ئەسسالامۇ ئەلەيكۇم. بۈگۈن مۇشۇ كونفېرانسقا كەلگەن بارلىق قېرىنداشلار، سىلەرگە سەمىمىي سالام، ئالىي ئېھتىرام. بۈگۈن مېنى ئىنتېرناشنال خەلقئارا رامزان كونفېرانسىسىگە چاقىرغانىكەن. مەن ئۇنىڭغا يېتىپ بارالماي قالدىم، نۇرغۇن سەۋەبلەر تۈپەيلى. ھىندىستاندا بىر نەچچە مۇشۇنداق چاقىرىلغان ئورۇنلارغا بارالمىدىم، نۇرغۇن سەۋەبلەر تۈپەيلى. بۈگۈن بۇ كونفېرانسقا كەلگەن بارلىق تىبەت سۈرگۈندە ھۆكۈمىتى ۋە مۇشۇ كونفېرانسنى ئۇيۇشتۇرغۇچى سەپداشلىرىمىز، قېرىنداشلىرىمىز، رامزان كونفېرانستىكى تىبەت ياشلار قۇرۇلتىيى، شۇنداقلا تىبەتنىڭ روھىي داھىيسى بولغان دوستىمىز، مېنىڭ دوستۇم دالاي لاما جانابلىرىغا ئالىي ئېھتىرام بىلدۈرىمەن، سەمىمىي سالام يوللايمەن. بەك ئەپسۇس، مەن بۇ يىغىنغا بارالمىدىم، لېكىن مېنىڭ دۇنيا ئۇيغۇر مىللىي ھەرىكىتىنىڭ رەھبەرلىرىنىڭ بىرسى بولغان ئۈمىد ئاگاي ئەپەندىم ماڭا ۋاكالىتەن كەتتى. مەن سىلەرنىڭكى يىغىنىڭلارنىڭ مەقسىتى ئەڭ توغرا، ئەڭ سەمىمىي، ئەڭ كۈچلۈك بولىدىغانلىقىغا ئىشىنىمەن. ئارزۇيۇڭلارنىڭ ئەمەلگە ئاشىدىغانلىقىغىمۇ ئىشىنىمەن. بىز مۇشۇ دۇنيانىڭ ھەممە يېرىدە مۇشۇنداق بىر-بىرىمىز بىلەن تەقدىرداش بولغان مىللەتلەر، مەيلى تىبەت، مەيلى ئۇيغۇر، مەيلى موڭغۇل، مەيلى مانجۇ، بولۇپمۇ خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ بېسىۋېلىشىغا ۋە تاجاۋۇز قىلىپ، ھازىرغىچە توختىماي قىرغىن قىلىپ كېلىۋاتقان، بىر نەپەس ئېلىپ، بىر ئارزۇدا بولۇۋاتقان قېرىنداشلىرىمىزنىڭ بۇ يىغىندا بولۇشى مېنى بۇ يەرگە جەلپ قىلدى. بىزنىڭ ئۇيغۇرلارنىڭ ئەھۋالىنىڭكى، قېرىنداشلىرىمنىڭ، تەقدىرداشلىرىمنىڭ ئارىسىدا ئەڭ ئېغىر بولاۋاتقانلىقىنى، ئۇلارنىڭمۇ ئەھۋالىنىڭكى تارىختىن بېرى بىزگە ئوخشاشلا قىرغىنچىلىقتا، باستۇرۇشتا، مەدەنىيەت يوقىتىشتا، ھەر خىل ئۇسلۇب بىلەن خىتاينىڭ زۇلۇمىغا ئوخشاشلا ئۇچراپ كېلىۋاتقانلىقىنى، دەل شۇنداق بىر پەيتتە ئۇيغۇر خەلقىنىڭكى ئىككىنچى دۇنيا ئۇرۇشى ۋە بىرىنچى دۇنيا ئۇرۇشىدىن كېيىنكى ئەڭ ئېغىر بولغان، يەر شارىدا ئەڭ ئېغىر، ئادەم تەسەۋۋۇر قىلالمايدىغان، كۆز ئالدىغا ئەكېلەلمەيدىغان، دېسىمۇ ئىنسانلارنى ئىشەندۈرۈش مۇمكىن بولالمايدىغان دەرىجىدە خىتاي تاجاۋۇزچىلىرى، خىتاي باسمىچىلىرى، خىتاي مۇستەملىكىچىلىرى قىرغىن قىلىۋاتقان بۇ مىللەتنىڭ ۋەكىلى بولۇش سۈپىتىم بىلەن، بۈگۈن بۇ سىلەرنىڭ يىغىنىڭلارغا قاتنىشىۋاتىمەن. مەن مۇشۇ يىغىنغا كەلگەن بارلىق دۇنيادىكى ئۆزىنىڭ ئەركىنلىكى ئۈچۈن كۈرەش قىلغانلارنىڭ ھەممىسى مۇشۇ يىغىندا ئولتۇرغان ئۆز ئەركىنلىكى، دۆلىتىنىڭ ئەسلىگە كېلىشى ۋە مۇستەقىل بولۇشى ئۈچۈن ئارزۇ بىلەن مۇشۇ يەرگە يىغىلغانلارنىڭ ھەممىسىگە قاتتىق ھۆرمەت قىلىمەن ۋە ئېھتىرام بىلدۈرىمەن ھەم سالامىمنى يوللايمەن. مەن رابىيە قادىر ئۆزۈمگە ۋاكالىتەن بۈگۈن شۇنداق سۆزلەيمەنكى، مېنىڭ خەلقىمنىڭ تارتىۋاتقان ئازاب-ئوقۇبەتلىرىنى دۇنيانىڭ بۇلۇڭ-پۇچقاقلىرىدىكى بىلمىگەن ھېچقانداق دۆلەت قالمىدى، ھەتتا ئافرىقىغىچە بىلىپ بولدى. لېكىن پۈتۈن دۇنيا، دۇنيادىكى بىر قىسىم نەپسى يامان، ئىقتىسادىي جەھەتتىن سودا قىلىپ پايدا ئالىدىغان ۋە ئىنسانلارنىڭ بۇنداق قىرغىنچىلىقى ۋە كىشىلىك ھوقۇق دەپسەندىچىلىكىگە پەرۋا قىلمايدىغان ئادەملەرنىڭ ماسلىشىشى بىلەن خىتاي ھۆكۈمىتى يۈرىكى يوغىناپ، مېنىڭ خەلقىمنى لاگېرنى، ھازىرقى دەۋردىكى لاگېرنى ئىجاد قىلىپ، ھازىرقى دەۋردىكى ئەڭ يۇقىرى سەۋىيەدىكى مۇشۇ تېخنىك تەتقىقات ھەممىسى ئەڭ تەرەققىي قىلغان دەۋردە شۇ تەرەققىياتنىڭ ئەڭ كۈچلۈك روللىرىنى مېنىڭ خەلقىمنى ئۆلتۈرۈشكە، تۈگىتىشكە، قىيناشقا مۇشۇنداق جۈرئەت قىلالىغان، جۈرئەت قىلىشقا سەۋەبچى بولغانلارنى بىز ھەممىمىز تىبەت، ئۇيغۇر، موڭغۇل، مانجۇ قاتارلىق خىتاينىڭ بېسىۋېلىشىغا، تاجاۋۇزچىلىقىغا ئۇچرىغان خەلق چوقۇم ئورتاق، ھىندىستاندەك ۋەتەنپەرۋەر، ئاندىن ياردەمپەرۋەر، ھازىرغىچە تىبەتكە ياردەم قىلىپ كېلىۋاتقان جۇڭگو تاجاۋۇزچىلىرىنىڭ، خىتاي تاجاۋۇزچىلىرىنىڭ ئۇيغۇر، تىبەت، موڭغۇللارغا سېلىۋاتقان، مانجۇلارغا سېلىۋاتقان زۇلۇملىرىغا بىز بىلەن ئورتاق ھېسداشلىق بىلەن بىزگە ھەمكارلىشىۋاتقان ھىندىستان ھۆكۈمىتىگە ۋە ھىندىستان خەلقىگە ئالىي ئېھتىرام بىلدۈرىمەن، سەمىمىي سالام يوللايمەن. بىزنىڭ ئۇيغۇر خەلقى نېمە بولۇۋاتىدۇ؟ پۈتۈن دۇنيا بۇنى ئۇقۇشى كېرەك. ۋە سىلەرنىڭ بۇ يىغىنىڭلاردىمۇ مەن سىلەر بىلەن ئورتاقلاشقۇم كېلىدۇ. ئويلاپ بېقىڭلار، خىتاي ھۆكۈمىتى مىليونلىغان ئۇيغۇر خەلقىنى لاگېر ئىجاد قىلىپ ئەكىردى. مىليونلىغان ئۇيغۇر قىزلىرىنى دەپسەندە قىلدى، مىليونلىغان ئۇيغۇر ياشلىرىنى، سەبىي بالىلارنى، تېخى ئەمدى 7 ياش، 5 ياش، 3 ياش، 10 ياش، 15 ياشلىق بالىلارنى قىرغىن قىلدى، سىناققا ئىشلەتتى. خىتاي ھۆكۈمىتى قىزلىرىمىزغا باسقۇنچىلىق قىلدى. يىگىتلىرىمىزنى، قىزلىرىمىزنى مىليونلاپ، سان ساناقسىز دورا سىناقلىرى بىلەن، ھەر خىل ئۇسۇللار بىلەن ۋەھشىيلەرچە قىيناپ ئۆلتۈردى. بىزنىڭ ھازىر ئۈستىمىزدە ئېلىپ بېرىۋاتقان خىتاينىڭ بۇ ئۆلتۈرۈش، بۇ يوقىتىش، بۇ مۇستەملىكىچىنىڭ ئەڭ ۋەھشىي قىيناشلىرى ھېچقانداق مۇستەملىكە دۆلەتلەردە، مىللەتلەردە ئۇچرىمىغان قىيناش بىلەن ئۇيغۇرلار مۇشۇنى باشتىن كەچۈرۈۋاتىدۇ. ئۇيغۇرلارنىڭ ھەتتا ئانىسىدىن يېڭى تۇغۇلغان بالىلارغىچە ئۆيدىن ئەكېتىۋاتىدۇ. ھەر بىر ئۇيغۇرنىڭ ئۆيىگە، ئۆزەڭلار كۆرۈڭلار، خىتايلاردىن بەش-ئالتىنى، ئىككى-ئۈچنى ئورۇنلاشتۇرۇپ، تۇغقان بولۇش سىياسىتى دەپ، دۇنيادا ئۆلتۈرۈپ قىرغىنچىلىق قىلغاندىنمۇ ۋەھشىي بىر ئادەمنىڭ ئائىلىسىگە ئىككىنچى بىر مىللەتنىڭ ئەرلىرى كىرىپ، ئۇنىڭ قىزلىرىنى، بالىلىرىنى دەپسەندە قىلىپ، ئاخشىمى بىللە يېتىۋېلىپ، تاماقنى بىللە يەپ، بۇ شەرمەندىچىلىكنى دۇنيادا ھېچقانداق بىر تاجاۋۇزچى مىللەت قىلىپ باققان ئەمەس ھەم قىلمايدۇ. ئۆلتۈرگەندىمۇ، قىرغاندىمۇ، بۇ دەرىجىدە نومۇسىنى يوقاتقان مىللەت يوق. خىتاي تاجاۋۇزچىلىرى ھەتتا ئاشۇ ھۆكۈمىتىدىن تارتىپ مىللىتىگىچە، خەلقىگىچە بىزنى كۆزىنى يۇمۇپ قويۇپ تۇرۇپ رەھىمسىزلەرچە قىردى. ھەم مۇشۇنداق ئاسسىمىلياتسىيە قىلدى. كىچىك بالىلىرىمىزنى ئۆيدىن ئەپ كېتىپ، ئۇنى سىناققا ئىشلەتتى. ھازىر خىتايدا لاگېر، ئۇيغۇر قىرغىنچىلىق قىلىدىغان، تارىخ ئوقۇغان، ئالىي مەكتەپ پۈتكۈزگەنلەرنى، ئۇيغۇرنىڭ ئىچىدىن ئەدەبىيات ئوقۇغانلارنى 15 يىلدىن تۆۋەن كەسمەسلىك دەپ تۇتۇپ، ھېچقانداق سەۋەبسىز مىليون زىيالىيلىرىمىزنى تۈرمىگە ئاپىرىپ كېسىۋەتتى. چۈنكى جىنايەت ئۆتكۈزدى، بىز كەستۇق دېسە، خەلقئارا كەسكەن ئادەمگە ئارىلاشمايدىكەن دەيدىغان بۇلارنىڭ بىر نېمىلىرى بار ئىكەن. مۇشۇنىڭدىن پايدىلاندى. مىليون ئۇيغۇر نېمىشقا بىكاردىن كېسىلىدۇ دەپ خەلقئارا، ئامېرىكا، غەرب دۆلەتلىرى بىزگە ئارىلىشىپ، مۇشۇ مەسىلىلەرنى ھەل قىلىمىز دەپ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئۆزىدە ھەر خىل قانۇنلارنى ماقۇللاپ قىلىۋاتقان بولسىمۇ، خىتاي دۇنيانىڭ بۇنداق قىلىشىغا ھېچقانداق پەرۋا قىلماي، بىزگە قىرغىنچىلىقنى توختىماي يۈرگۈزۈۋاتىدۇ. بىزنىڭ خەلقىمىز قان ئىچىدە، نارسىدە بالىلىرىمىز قان ئىچىدە، ئانىلىرىمىز، ئاياللىرىمىز قان ئىچىدە، زۇلۇم ئىچىدە، قىيناشتا ئۆتۈۋاتىدۇ. قېرىنداشلار، دەل مۇشۇنداق پەيتتە شىۋېتسىيەدە بىر تال قۇرئاننى كۆيدۈردى. شىۋېتسىيەدە بىر تال قۇرئان ئۈچۈن پۈتۈن دۇنيادىكى مۇسۇلمانلار ئورنىدىن قوزغىلىپ، بۇنىڭغا نارازىلىق بىلدۈردى. خىتاي ھۆكۈمىتى بىزنىڭ ۋەتەندە قۇرئاننى تەرەتخانىلارغا تاشلىدى. مىڭلىغان، ئون مىڭلىغان، مىليونلىغان قۇرئاننى دەسسەپ يۇندى قۇدۇقلىرىغا تاشلىدى. ھەتتا ئاچىقىپ، ئوچۇق ئاشكارا دۇنيانىڭ ئالدىدا كۆيدۈردى. ئىسلام دۆلەتلىرى نېمە ئۈچۈن بۇنىڭغا ئورنىدىن قوپمىدى، قېرىنداشلار؟ ئىسلام دۆلەتلىرى ئۇيغۇر خەلقىنى خىتاي ھۆكۈمىتى ئىچ ئەزايىنى ئېلىپ، ئىمپورت، ئېكسپورت، ھالال ئىمپورت، ئېكسپورت دەپ بىزنىڭ ياشلىرىمىزنى، بىزنىڭ خەلقىمىزنى ھالال ئىمپورت، ئېكسپورت دەپ بىزنىڭ خەلقىمىزنى مۇشۇنداق قىردى. ۋەجى بار، قېرىنداشلار، بۇنىڭغا ھېچقانداق خەلق جاۋاب بەرمىدى. ھېچقانداق دۆلەت جاۋاب بەرمىدى. بىزنىڭ ھالال ئىچ ئەزايىنى ئىمپورت، ئېكسپورت قىلغان ۋاقتىدا قىلىۋاتقان ۋاقىتتا قېرىنداشلار، مۇشۇنىڭغا ئىسلام دۇنياسى كىمنىڭ ئاچىقىۋاتىسەن؟ قايسى ياشلارنىڭ، قايسى بالىلارنىڭ، قايسى ئۇيغۇرلارنىڭ دېگىنى يوق. مانا بۇ ئىشتىنمۇ خەۋىرىڭلار بولۇپ قالسۇن. بىز مۇشۇنداق قىرىلىۋاتىمىز. مەن بۈگۈن سۆزلىسەم بەك جىق سۆزلەيمەن، لېكىن مەن سىلەرنىڭ يىغىنىڭلارنىڭ مۇۋەپپەقىيەتلىك ئېچىلىشىنى ۋە مۇشۇنداق بىر-بىرىمىزنىڭ قولىنى تۇتقان ھالدا ئۆز ئازادلىقىمىزدا ئورتاق كۈرەش قىلىشىمىزنى ئۈمىد قىلىمەن. مېنىڭ خەلقىمنىڭ مۇشۇ قىلىۋاتقان يېرىنى قىسقىلام دېدىم. بۇ كۈرەشنى بىز توختاتمايمىز. بىز ۋەتىنىمىزنى مۇستەقىل بولغۇچە، خىتاينى ۋەتىنىمىزدىن قوغلاپ چىقارمىغۇچە، تاكى ئۆز ۋەتىنىمىزگە ئۆزىمىز ئىگە بولمىغۇچە بىز توختىمايمىز، قېرىنداشلار. بىز چوقۇم بۇنى قىلالايمىز. دۇنيادا يەنە بىر سەپ ئادالەت ئىنسانلىرى، ئادالەت سىياسىيونلىرى چوقۇم مەيلى ئامېرىكىدا بولسۇن، مەيلى غەربتە بولسۇن، مەيلى ئىسلام دۇنياسىدا بولسۇن، بىزنىڭ ئارقىمىزدا. ھىندىستان ھۆكۈمىتىمۇ، ھاكىمىيىتىمۇ، خەلقىمۇ بىزنىڭ ئارقىمىزدا. رەھمەت سىلەرگە.